بظهور الحجة القائم آل محمد۔ الٰہی، حاضرین محفل دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ الٰہی، بانیان دیاں پریشانیاں دور فرما۔ الٰہی، بانیان دے جتنے مرحوم ہو چکے ہن، مالک انہاں نوں جوار جنت جگہ عطا فرماوے۔ الٰہی، بیماراں نوں صحت کاملہ عطا فرما۔ الٰہی، بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ الٰہی، جنہاں نوں دتے نی، انہاں دیاں حیاتیاں دراز فرما۔ انہاں نوں نمازی تے حسین دا ماتمی بنا۔ الٰہی، تیری شان نی اے گناہگار ہتھ تیری بارگاہ چ بلند ہن۔ تیری شان نہیں اے خالی لوٹن۔ ساڈی آخری دعا ساڈے وارث حقیقی امام زمانہ شہنشاہ دا عاجل ظہور عطا فرما۔ اللہم صل علی محمد و آل۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہم صل علی۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ 12ویں آقا دی آمد و سلامتی واسطے دل کھول کے محبت بھری صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، ول نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، ول نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرہ حیدری۔ یا علی علیہ الصلوۃ والسلام، ولا نعرہ حیدری۔ یا علی علیہ الصلوۃ والسلام۔ اک صلوات بآواز بلند پڑھ دے۔ جتنے عزادار ماتمیان تشریف فرما ہو، جتنا جتنا سفر کر کے آئے، یہ تہاڈا عام سفر نہیں۔ اک اک قدم حسین دے ذکر والے پاسے، جیڑا تہاڈا جتنے ہی کم ہوسن، کم چھوڑ کے میں حسین دی مجلس تے ونجنا ہے۔ مہربانی سر۔ تیرا اے ارادہ تے اللہ پیا فرمیندا ہے، او کراماً کاتبین، نیکیاں تے بدیاں لکھن آلے، میں اللہ پیا آہداں، اس میرے عاشق حسین دے ذکر آلے پاسے ارادہ کیتا ہے، ایندے 400 گناہ تے لکھ دے، 400 نیکی لکھ دے۔ آہا ہا ہا۔ سلامت رہو۔ مہربانی سائیں، بسم اللہ کراں۔ اے ہے حسین دے ذکر آلے پاسے ارادے دا ثواب۔ وت جتنا جتنا قدم کیتے نی، سفر کیتے نی، وت اس مقام تے آ بیٹھے۔ اج دا حساب بستر تے کریں، اج آلے دن میں کمایا کیا ہے؟ آہا۔ اے مجلس حسین، تیرا شکریہ۔ اے مجلس حسین، اے انج سمجھ، بانی مجلس سید جعفر حسین کاظمی صاحب، میں انہاں دی طرفوں پیا پڑھدا، اے منبر تے، اے مجلس حسین تیرا شکریہ، کیوں تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب۔ ہائے ہائے، واہ واہ، واہ۔ تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب۔ کوئی پکھی واس دا ہی کہیں دا کوئی مر جاوے نا، اے جڑے ٹر کے زندگی گزریندے ہن، انہاں دا ہی کوئی مر جاوے، لوگ انہاں دے بوہے تے پرچاون ویندے ہن تے پچھدے ہن، تیرا پردیس اچ قضیہ ہویا ہے، ماتم ہویا ہے، اگر میت وطن تے پہنچاونی ہے، خرچہ اساں کریندے ہیں، غسل و کفن چارپائی دا انتظام۔ مسلمان جڑے دھیاں تے بہناں نوں نال لے کے مجلس حسین تے آندے نے، او لڑن نہیں آندے۔ او تاں ڈسن آندے ہن، اکبر دا بابا گھوڑے توں اوکھا کیڈا لتھا ہے۔ واہ واہ، بسم اللہ کراں۔ سوکھا نہیں لتھا۔ اے جو 1450 سال گزر گیا بابا بادشاہ جی، تے اج تائیں روندے ودے ہیں۔ کہیں دا کوئی جوان ہی مر جاوے، سال بعد، 6 مہینے بعد بھل ویندے۔ تے کربلا دی کہانی 1450 سال گزر گئے۔ توں اج ہی سکدا ودا ہیں، میں رج کے روواں حسین نوں۔ توں تاں سکدا ودا، تیرے روون تے پابندی کوئی نہیں۔ اس بھین دا اندازہ کر، بھین زینب جئی آئی، بھرا شبیر جئی آئی۔ تے لوگ آہدے ہن، ہر کوئی رووے تے عالیہ نہ رووے۔ واہ واہ۔ اکھ وس پئی، اکھ دا وضو ہو گیا۔ زندگی دا نہیں پتہ، رج کے مکان دیویں، تینوں حسین دے روون دی قیمت دا پتہ لگسی جنہاں قبر اچ ویسی۔ بتول دی دھی راضی ہوئی۔ ایک صلوات بآواز بلند پڑھ دے۔ اللہم صل علی۔ ٹھیک۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الصلاة والسلام علی سیدة الجلیلة المخدومة المحرومة عن حق میراث ابیہا سیدة النساء العالمین۔ صلوات۔ الصلاة والسلام علی حسان المسموم وعلی حسین الغریب الماریا بے جرم بے خطا۔ یا سلطان الصابرین۔ جیڑا بندہ گھروں روون آیا ہے، جھکی ہوئی کمر ہے، مکی ہوئی فوج ہے، ڈینہہ ڈھل گیا ہے، کنات در تے آ کے ہکل ماری اس، میریاں 96 گھنٹے دیاں تسیاں، 6 مہینیاں دے سفراں دیاں تھکیاں، میں غریب دا چھیکڑی سلام۔ واہ، واہ، واہ۔ بڑی منظور مجلس ہے، بتول دیاں دھیاں راضی ہو۔ جڈاں پتہ لگے علی دیاں دھیاں نو، آخری بھرا او سوالی بن کے آیا کھڑے۔ بی بی آدھی اندر لنگھ آ، او جھکیاں گلاں نہ کر، میں کوئی غریب ہاں۔ سیدہ دا میں ساری فوج مرا بیٹھاں، تے پئے چلدن تیر قضا دے، ہن میں ٹرنا ہے، میں کو کون ٹرے، جھل جگر کونا۔ میں بسم اللہ کراں، میں کوئی تھکدا تاں نہ پیا۔ سیدہ دا میں ساری فوج جو مکا بیٹھاں، پئے چلدن تیر قضا دے۔ سیدہ دا ہن میں ٹرنا ہے، میں کو کون ٹرے، جھل جگر کونا۔ سیدہ دے تیکوں سمجھ کے فاطمہ کر دربار دی، تے ایہا منگدا ہاں امداد۔ کیڑی سیدہ دا میڈا بازو نپ کے اج ماں وانگوں آ در تائیں نال۔ اتنا ہی ہور بڑھنا ہے۔ میرا استاد آ تھا، استاد دا بیٹا، بڑے مقام مالک دیسی۔ انہاں دا ہی ذکر ہے۔ سادات دی عزت کیتی کرو، سادات دا احترام کیتا کرو۔ سادات دا احترام جڈاں کریسیں، تینوں رسول دا ہی پتہ ہوسی، تینوں ولی دا ہی پتہ ہوسی، تینوں حسن دا ہی پتہ ہوسی، تینوں بتول دا ہی پتہ ہوسی۔ بسم اللہ کر۔ لے بیٹھا اکبر دا بابا۔ تے چھیں قاتل واپس ولین، ملک زنجبار دروازے تے کھڑو کے اک اک لحظہ دی، اک اک گھڑی دی علی دیاں دھیاں نوں کھڑی رپورٹ دیندی ہے۔ جڈاں چھیں قاتل ولین تے نصرانی ٹرئی، منبر گواہ ہے، دروازے خیام تے ملکہ زنجبار دوویں سر تے رکھ کے بہندی بہندی بہہ گئی۔ ہکل مار کے آہدی، علی دی دھی، تیڈی اپنی قسمت، ہن بھرا نیوں بچدا۔ بی بی آہدی، خیر تے؟ رو کے آہدی، جیڑے اگے گئے ہن، او مسلمان ہن، او واپس ول گئے، انہاں حیا کیتا، جیڑا ہن پیا ویندا ہے، مسلمان نہیں، اے غیر مسلم اے۔ بی بی آہدی، جھکیاں گلاں نہ کر، مسلماناں مینوں نہیں سنجاتا، عیسائیاں میرا حیا کیتے۔ بی بی آہدی، لگی ونج، تو پردہ دار ہے۔ اماں منت لا، جیڑا مارن پیا ویندے، ایندے رستے تے ونج کھڑ۔ تینوں آکھ، جیکوں مارن پیا ویندے، اوندیاں بھیناں تینوں دروازے تے یاد کیتا ہے۔ او مومنو، منبر گواہ ہے، ٹر پئی اے، رستے تے آ کھڑی اے، پردہ دار دا احترام جاندا ہی۔ بھاویں نصرانی آئی، بھاویں یہودی آئی، پردہ دار تے دید پئی اس، کنڈ کر گئی اے۔ عرب دا دستور ہے، جڈاں کوئی پردہ دار عربی سوال کرے، ڈویاں سر تے رکھدی ہے۔ ملکہ زنجبار ڈویاں سر تے رکھن، ہتھ جوڑ کے آہدا، جے کوئی میرے نال کم آوی، کوئی مرد بھیجیا۔ رو کے آہدی ہے، جے مرد کوئی بچ گیا تاں بھیجا، میں آپ کیوں آواں؟ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کرا دیا، کیویں آئے؟ آہدے، او جیڑا غریب بیٹھا، اوکوں مارن۔ بی بی آہدی ہے، کوئی جرم ہی سنے؟ آہدا، انعام دا لالچ ہے۔ بی بی آہدی ہے، رکیندی تنا، جیکوں مارن پے ویندے، اوندیاں بھیناں تینوں دروازے تے سڈیا ہے۔ نصرانی نوں پتہ لگا ہے، زمین تے ونج جھڑیا ہے۔ ہکل مار کے آہدا، اللہ، کوئی ایڈا غریب ہے جیندیاں بھیناں نال۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ فضہ رو کے آہدی ہے، تو بھیناں دی گل کرے نے، دھیاں نال۔ واہ واہ۔ بسم اللہ کراں۔ آہدا کھڑا، اللہ، کوئی ایڈا مظلوم ہے، کوئی ایڈا غریب ہے۔ بسم اللہ کراں۔ ٹر پئی اگے اگے، پچھے نصرانی۔ خیام دے اندر داخل تھئی ہے، بی بی او آیا کھڑے۔ بی بی آہدی، انہوں آکھ اک لحظہ بہہ ونج، جا بہندا ودائی۔ علی دی دھی دی ہکل آئی ہے، قیس بھرا، اجڑی بھین دا سلام ہو۔ جڈاں علی دی دھی بھرا سڈائے تے نہ سڈائے، ہکل مار کے آہدا، اللہ، شالا میں بھلدا ہوواں، شالا او نہ ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، شالا او نہ ہووے۔ بسم اللہ کراں۔ میرے ناں تو واقف ہے۔ بی بی آہدے، تو ناں دی گل کرے نے، آخری لفظ، تو ناں دی گل کرے نے۔ بی بی آہدی، میں ایتھوں بہہ کے تینوں وطن تے وسدا ہی ویہدی رہی ہاں۔ یاد کر کے جڈاں تو وطن تو ٹریا ہے، تیری 4 سالاں دی دھی آئی، دروازے تے آئے، دامن چھکی آئی اے تیری دھی۔ مڑ کے ویکھیا دی، بابا تو کربلا پیا وینا ایں؟ او بابا تیری منت پئی کریندی آں، کربلا میں سنیا ہے مسلمان کٹھے پئے ہوندن، کئی غریب کو پئے مریندن۔ تیری منت کریندی آں، تو کہیں کو نہ ماریں، مسلمان جڈاں ہی مارن، او یا کوئی نبی ہوندے یا کوئی امام۔